اوكي ويلكل ايا لسي اروسكي بلا ديس الربي وحي وعدي هذا غبدا في رياكشن كي سمينس وانا كو سحسنت وانا كو خنتا نينكونا وا اي اي دلايبا غبدي وا نينكي وي وعدي حكو تري هيبلو ولا اروس الربا وا كو عصوم اروسكي ان كا عصوم انت لا اروسين وا كو عصوم اما دا اروسكي كالاي دي فرحديدا كسو قيبك مساسا ها بوم فلاي بو سو غوستي و ييمي ماركو ييمي و خوكو يا او مننكا باكو خاب مننكا بد غورسانيسا ها نين ديب ضعف او بابا اي او اسغو 100 كيلو 100 كسريو يادنا واي شقيسا حتى منكو ما شقيه وا بلايرو ميلكو موسن عادي باد مودامل اسكا دغاي او لغا سو غويي جيدان لبا غارني هلكاس اسكا عوز وريده مكانا كاديغا بخايسا مكانا ها مكان سيدن ويغا هاي إلهي أبايو قرقاق هاكو بركيو ربك وين واحد كابو كولي موبتان دينين كان هاد ليانا وانين دير وانين قرح بضان وانين كالتشيدان وانين ميسنا وانين حولا لي وانين هوو ذا مرايا دي كان واد دعف دي دعف واتك قرنسين يا عدا يرو كرتنا ترو استوري والله واترو استوري حالي نوشيك عاش فارح تانكيو لينكي عاش فارح والالو تانكيو تانكيو نادر معان دماشي والال I hope arrtani ne nofi anta walaalka neegu salaam walaal dabadeedna u ka tagay markuu iskaga tagay markaas uma wuxuu ku yiri ilaahay walaal reerkaaga ku barakee rabbiga weyna waaxidki reerkaaga ha ku barakeeyo ninkan kurtinka isku waara macal salaam laakiin anigu maadaama aan ku imaade afarta cishaan jooga ama weekend aan jooga inta waqtigeega ka dhan dib u laabanayo walaal waxan soo booqanaya dad ki di ay muslana qani friends kani ba soo booqanaya heblay xagee tagtay xagga hebel xagu dagay xagga oo hebel xagu dagay xagga de booqashan aadaya buu yiri waa yeebay tir laakiin fasax baan qaadanaya waxa la yiri gabadha waligeed fasax kamay qaadan jirin meesha la yiraahdo ee shaqada shaqada iyadu waa fariin faraanta oo jicisha shaqadeeda hatta zig ma qorata la yiri shaqada saas bay ugu wareegtay shaqadeedu waa number 1 laakiin maalinta waxa la shaqada hatta waxa ka qaatay fasax isaga u soo warwareejiso meela u soo dalxiisiso ninkan de ay hore u jaclayd kale la iska joogay kurtinka yar aan dhaqdhaqaaqa weeyaan ma fahmin ma ila socotiin de sheekada ma la socotiin naciima ma good storyteller ya ma ila socotiin ha ma ya dadka ila socdo waa soo qorano okay thank you ila socotiin دبادنا نينكي مالنتو ايري بودكا كبحاي داتكي ويابنا هيد هبلايو شوفي شوفي وحباتشرو وايدين سو شيكا دافي ان انت هويدت با وحاي مقشاي نينكي بريغي ايا يمي او ان انت اوتغي سلامتي ان انت هويدت هاي وحاي سو غوساتي تيكت جو ان باغا فقدا ماشي بيتي ما وحاي رتيني الا نينكي بي خولا كونتي نينكا كورتنكا بي خولا كونتي ما اوغي ninkan bay gabadha la rabtaa laakiin way ogtay gabadheedu meeshay rabto markaas ay gabadha qulubteeda u bedesho ay hadalkeen yaa ay islaantii ka soo dul degtay inanteedii ma fahmino islaantu waxay rabtaa action keenay yara fiirsato islaantu waa balaay ma istiriya aad ka tay walaalo macaanad ka tay oo fogaatay oo bila ka dhacday islaantii waxa la yiri slaanti waxa la yiri halkiyadoo joogtaba inantii ba maalintu dhoofayay bal hada fiiri jacaylkan aabihii wasay garaca maalintu dhoofayay ba wuxuu ku yiri inantii walaal waxaan rabaa inaan wax ku sheego airport markay deedhisii dhaweeyneysay sirba aan rabaa inaan ku sheego haye sirta maxay tahay jacaylkii ihaayay ee intaas oo sano ihaayay waa iga baabay maalinta ninka arkay ee adiga ku arkay ayu iga baabay daawaba in noqoto inaan ku arko dabii baabay yahay dabay macaan anigu i am done with jacayl waana ku sii taayay abaa aniga jacaylka waa iga baay i am okay with 100% buu dhaymoq hay marka abaa ilaahay reerkaaga ku barakeeyo baad xaqay eegto waxay tir wariya ana wara ku sheega hay ii sheeg war ku dha waxay tiri ilaahay waxaan ka bareeyaa weyna waaxidka inuu labadeena qofka hormaraya adiga noqdo oo diyaaradu kula qalibanto oo ifka laga qariyo oo aad dhimato
او آدن ادونك حبت كيمسة اما حبت شباتي كسي عنين ربي قوين ايا كوبر يا ديارتو غرب كولاتير او ميت كاكو ترچرم حابس انكاد ديروني او شاكتنا يا بل ننكاز سو ننحن معها ولا المعان مدك لبض بوحيين يدو وحي يدو ده وحي استراح بل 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 هاكو قاتو ده هاكو دقالمو ومو دقالمين ايه قولا لقف مركو كتعليا قلبي جيدا وكوصي قلبي جيدا وككفصلي قلبي جيدا وكشاب دي صابت اي تحي ومو سن دقالمين سو ماها ولا علو وحي يدين قد دقالمو مركو ايما طير هذا نايا fuck off this one نايا ننك صدنو ايه مقورساني سيد انا كتعلي انا كقورسانيا باي احاي دينو ودك على مده ينو عينك وحده او نرقى اسكدك باي احاي نفهن ايادونا انت او هو قطو سالي وحان دين لايه قبل او هو قطو سالي اسكدايا واشيه كذن ناكتي واي او قطو ساليني واي او قطو ساليني واي او محابا كوكي ننكو مركو كوي مادو حتى لادا وارتالا ديفق ديو ننكال علي لرباي وارما حيساب بلان بلو هو قاتنا وكو تشعلاي سينا او شيه قطمين والعالو انت يفسحوك حيني سي هبارة سي لاي حقين اه Why you didn't tell him? Why? ما أشيكت ولا ما إسفرا قيست. إما فن يوكل. إيه ماي. إيه هو يوكل ماي. إيه مسس تخيل يا سقيس مسكي. مهي ما دنا وحوي محق أشيك ويدك. بل قبل ناس ما يدا خلدن سو ما خلدنا إيانا. إسنا واخلدنا إيانا واخلدنت. مرك أبو كان سعد كاسو دم بولا على نجو تشرة. أبو كان سعد كاسو دم بقى نجو بروحه. ويل بقى حتى حالي وحي نوش ده هيستن بلان هيستن يرد لقي سن السب وحو يري نين بقى وحو يري والق شاكة داس واشاكة ترو ستوري موغي دو ويل كايسا كان دولار بلده ويل رد بوسا صودا وحو يري نين كم حالة احمد كل عمال دا ابوان ميا بن سفنان I don't know حالي بو نوغ شاكة هيست بو نوش شاكة هيستي بان نوش ديال حالي وحو يري قبا ان احمد كل و خو جوغي بو يره هرغيسا شيكدا وا هيسن غايس هدان خلدي غرا لا هذا نو اي دونت نو واتس جوين اون لكن ام غانا تيل يو انت كحسوستو نينكا ماركا و خو دحاي ان غبر بو اي كو هشيان غور هرغيسا اي جوقتي و كاتغي مقدشو اادي مقدشو ماركو اادي بو سو نوقدي هوينكي بو سو هويدي غورغو سو غالي بقول ما غيسنو كوا بلاويا غورغو سو غالي مرقاسي انتي كعدي انتانو هفريسان باي اتمي وفانا احمد كاسميا اوكي قواردي واحد انتهالكا ننكي كعنتي كسارتي لابتا ايو حي كتري والهال والا اي قورسدي والا اي مهيريي ساكو اوغو هلقاس لابتي كسارتي موت وعرارة بيتر وعرارة هرجيسي سجن سجن بحال نو كين قف نو كين بوك عرريو مقدش ودي بوقاتو باور كوجري وراع مقدش أمركو آدي وتياتر كا مقدشو ميا تلو يا أيو روايات كسمينا الله يا رحمي وحلي الجواد اللي يراه ذو ما عندك أي هلك عن تك سعرتي هلك الجواد دي كلك سعرتي أي هلك كتابت هستن بومر كسمي تجيسو هستن ويل بان هو شيء كنا تسوى لك فائدة استانو وخطرة داير عجا قاعد سو حلا دا هل كنا بركو آفية جور هوري لكن هستو